اللہ اکبر ناظرین، چلدی گݙی دی شافٹ تلے ڈھہہ ڳئی ہے تے اے اندر والا جیڑھا پنین ہوندے نا، اے ترٹ ڳئے۔ ہݨ اللہ ہی وارث ہے، ݙیکھاں کے بݨدا ہے۔ اے لالے ہوݨاں سامان چائی ودن تے پورا ٹٻر لڳا ودے ہک ہک کم کوں۔ اچھا دوستو، اے پیٹی دی لوڈنگ تھیندی ودی ہے، بندے نوکر نویں۔ تے اس پیٹی کوں رکھوین جنگلے دے اندر، جیویں ہݨ رکھدے پئے نا، ایویں ریت بھئی تلے آ ونڄے۔ لمبی نہیں رکھݨا چاہندے جو ٻیا سامان ہی ہے۔ اساں تھکے پئے، اساں آہدے آپ لڳے رہویں۔ اے چاچے ارشد دی خدمت وچ روٹی پیش کر ݙتی نے، آ کھا جیویں۔ ہولے ہولے کھاندا ٻیٹھا ہے۔ گھر دا سامان لوڈ کرݨے پوری وستی اکٹھا ہے۔ السلام علیکم ناظرین، کیویں حال چال ہن؟ طبیعتاں شبیعتاں ٹھیک ہن؟ اڄ ہک نویں ولاگ دے نال تے نویں سفر دے نال تہاݙی خدمت وچ حاضر ہیں۔ چاچا ارشد، سݨا ݙیکھاں۔ بس اللہ دا کرم ہے، ٹھیک ہے۔ اچھا ناظرین، تساں اے ݙیہدے پئے ہو ساݙے نال چاچا ہے، چاچا ایوب۔ اے تقریباً کوئی 6 سال توں مقیم ہن، یعنی کہ 6 سال توں رہندے پئے ہن پنڈ ندیر دے وچ، جمال پور دے نال، ضلع سیالکوٹ دے اندر آندا ہے۔ تے 6 سال توں اے چاچے نال چھوڑی ویندن، یعنی ساݙے نال انہاں دی کوئی چار پنج ݙینہہ پہلے دی ڳالھ تھئی ہئی، یعنی کہ عید توں بعد کہ اساں انہاں دے، یعنی کہ انہاں کوں چا کے تے ونڄݨے فاضل پور۔ چاچا فاضل پور ہے نا؟ ہاں، فاضل، موضع سید پور۔ موضع فیض پور؟ سید پور، سید پور۔ سید پور، اچھا، فاضل پور دے اڳوں آندے سید پور کوں 10، 15 کلومیٹر دا سفر ہے۔ تے چاچا اے ݙسا بھئی ہݨ اتنے 6 سال جو گزارے ہی، تاں اس جگہ دی کوئی تیکوں کیڑھی چیز پسند آئی تے کیڑھی چیز نہ پسند آئی؟ شکر ہے اللہ دا، اتھاں اے پسند ہے، ملک چنڳا ہے، محنت والا ملک ہے، مزدوری والا۔ اچھا۔ مزدوری عزت دار بندے نے۔ ٹھیک ہے۔ مزدوری والا بندے نے، کم والے نے، کنجوس راج دے۔ کنجوس راج دے نے۔ اچھا۔ منحوس۔ چاچا، شیشہ ہک منٹ بند کرے سر۔ خون پیوݨ والے لوک ہن۔ خون پیوݨ والے؟ آہو۔ اے کیا آہدے ہیں؟ کم کر خون پیندے نے۔ اچھا چاچا، توں اے ݙسا، اتھوں دے جیڑھے لوک ہن، مطلب تساں اتھاں مزدوری کریندے رہ ڳئے وے، تاں لوکاں دا تعاون تہاݙے نال کیویں ہئی؟ بس ٹائم ہے، ہر کی نے جیویں تعاون تھیندا رہ ڳئے، ہر کی اسی تاں کردے رہ ڳئے، سر۔ نہیں، تساں تاں کریندے رہے وے تعاون۔ بندے آ گئے۔ جی ہاں، تساں تعاون کریندے رہے وے۔ تے اڳوں جیڑھے مالک ہن، انہاں دا تہاݙے نال تعاون کیویں ہئی؟ بس کئی چنڳا ہی آوے نے، کئی ہلکے ہی آ جاندے۔ اچھا۔ ہاں۔ اساں ہݨ اتھوں نکلدے پئے ہیں تے انشاءاللہ تعالیٰ اساں ویسوں وزیر آباد، وزیر آباد توں گوجرانوالہ تے حافظ آباد تے وت اڳاں ڈیرے غازی خان والے پاسے اساں او روڈ نہ پیسوں۔ چاچے ہوݨاں جیڑھی ساݙی خدمت کیتی اوندے بارے۔ بڑی اچھی خدمت کیتی نے، یقین کر، بڑی پیاری روٹی آئی، ہاں۔ کھانا پیارا آئی، زبردست کر کے کھادے اساں۔ چاہ دے نال پلیٹ بسکٹاں دی بھری ہوئی۔ چاہ زبردست آئی۔ چاچے ہوݨاں دی مہمان نوازی ݙیکھ کے یقین کر دل خوش تھی ڳئے۔ اچھا ناظرین، ہݨ اساں وزیر آباد دے اندر ہیں، اللہ والا چوک کراس کیتی ویندے۔ چاچا ایویں نا؟ ݙے ہرن تاں سڄݨ وی چھوڑ ویندن، بھاویں سنگت یاسین ہووے پیڑیاں دی، بندے جھٹ اچ ویڑیاں ووڑ ویندن۔ روی، ہیں؟ ارے چس آندی پئی کہ نہیں؟ ہاں۔ روی۔ چاچا کھلدا ہے۔ بس کر ہݨ۔ وزیر آباد روڈ کوں فالو کریندے ہوئے اساں ہݨ پہنچ ڳئے جلال پور بھٹیاں تے۔ تے الحمدللہ خیر و عافیت نال آندے پئے ہیں۔ تے ہک ہور ڳالھ تہاکوں ݙساواں، اڄ چاچا ارشد بڑی فارم وچ ہے، اللہ ہی وارث ہے۔ تے نال اے چاچا وی محمد ایوب وی۔ اچھا، ایہو چکر آ۔ اللہ خیر کریسی جی۔ الحمدللہ ناظرین، خیر و عافیت نال ویندے پئے ہیں۔ تے جیڑھا روڈ اساں گھن کے آندے پئے، اے روڈ اساں پہلی دفعہ گھن کے آندے پئے آلا۔ لورا لائی نمکین ہوٹل تے جلال پور۔ روٹی شوٹی کھادی سے، چاہ پیتی سے، میں نماز پڑھی تے ہݨ انشاءاللہ تعالیٰ نکلدے پئے ہیں۔ ناظرین، اڄ اساں گڈی تے جیڑھا لوڈ پاتی ودے نا، پہلی دفعہ اتنا اتاں اٹھائی ودے ہیں، ݙیکھو۔ تے جیڑھی نال پارٹی ودی ہے، میں آکھیا اگر چلان تھیا تاں تہاݙا ہوسی۔ ناظرین، اللہ دے حکم نال ہݨ اساں جلال پور بھٹیاں توں نکلدے پئے۔ اللہ پاک اڳاں تے آسانی فرماوے۔ ساݙا سفر کوئی 450 کلومیٹر بقایا رہ ڳئے۔ ڄلوں چاچا؟ چلو۔ اچھا۔ ہاں۔ تے ناظرین، بارش ݙیکھو، بارش اساں وسیندے آں نے پچھوں، جس ٹائم اساں وزیر آباد روڈ تے چڑھے ہیں نا، بارش ہے۔ بارش ہی بارش ہے، بارش توڑ تک آندی پئی، فی الحال تاں رکی کھڑی ہے۔ اللہ رحمت۔ اللہ جی خیر کریسی، اڳاں تے ݙیکھاں۔ ہݨ کݨکاں وی پکیاں ہوئیاں تیار تھیاں کھڑیاں ہن تے بارش وی شروع تھی ڳئی ہے۔ اللہ پاک رحم فرمیسی، اپݨا کرم فرمیسی۔ اچھا ناظرین، اس روڈ تے سانوں اے صرف ہارویسٹر ہی ہارویسٹر تقریباً 70% نظر آئی ہن۔ اے پچھوں انہاں اپݨے چھڄے پچھے لائے ہوئے ہن، انہاں دے تلے ٹائر تے ٹریاں ودیاں نے۔ کݨکاں دا موسم ہے نا، تے ڈھیر ساریاں اس روڈ تے سانوں نظر آئی ہن۔ ناظرین، اے ݙیکھو، اے ہݨ ٻئی ہارویسٹر۔ ایویں ریت پچھاں کوئی 10 کھن تاں میرا خیال ہے گزریاں ہن، مطلب اساں انہاں نوں کراس کیتا ہے۔ اے ݙیکھو ناظرین، ہݨ اساں ٻئی اے کمبائن ہارویسٹر کوں کراس کریندے پئے ہاں۔ اے ڈھیر ساریاں ویندیاں پئین۔ اللہ پاک انہاں دے رزق وچ برکت پاوے جی۔ اے ݙیکھو ناظرین، اے ہݨ ہک ٻئی ویندی پئی ہے۔ اے ݙیکھو ہک ہور۔ اے ݙیکھو ناظرین، اے ہݨ ہک ٻئی کمبائن ہارویسٹر ویندی پئی اللہ دے حکم نال۔ اتھوں ایویں، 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 ایویں تھی کے بس سدھا اڳاں۔ ایویں پرلی سائیڈ تے۔ ناظرین، پنڈی بھٹیاں دا ایویں سمجھ علاقہ ہݨ اساں کراس کریندے پئے ہاں اللہ دے حکم نال۔ تے ناظرین، ہݨ اے ݙیکھو ٻئی ٹنگی ویندی ہے کہیں ٹرالے تے۔ کھلدن چاچا ارشد ہوݨاں کھلدن۔ تے پچھے نال موٹر سائیکل، اے اکثر موٹر سائیکل اے نال لائی ودن، مطلب اتھاں جتھاں راہسن نا، وت جی ضرورت تھیندا ہے۔ اے ناظرین، اے ݙیکھو، اے ہݨ ٹرالے تے ٹنگی ویندی ہے، بلکہ ݙو ہن، ݙو ناظرین۔ لالا لوڈنگ کیویں کیتی ویندا ہے؟ خیر روی استاد۔ آج چاچا ارشد ٻہوں ٹھیک فارم وچ ہے، گانے وی سݨدا آندے تے نال نچدا وی ہے۔ اے ݙیکھو اے۔ چاچا، توں تھوڑا اتنا ہی ہتھ کرے، اچھا۔ یار دی یاری نال، ساکوں یار دی یاری نال، ساکوں یار دی یاری نال۔ اچھا ناظرین، اے ݙیکھو، ٻہوں وݙا مسئلہ بݨ ڳئے۔ شافٹ ڈھہہ ڳئی تلے، ترٹ ڳئی ہے۔ ایندا جیڑھا پنین ہوندے نا، پنین لڳا ہویا، او ترٹ ڳئی ہے۔ اے پنڈیاں بھٹیاں توں اڳے تے چنوٹ توں پچھے جیڑھا درمیانی ٹول پلازہ آندے نا، اوندا ناں تاں مینوں کنفرم نہیں پتہ، اتھے آ کے ترٹا ہے۔ شکر اللہ پاک دا اے ہے کہ گݙی ٹول پلازہ the tax ݙیندے پئے ہاسے، ٹرے سے تاں اتھائیں ہولی ہولی مطلب گݙی ٹردی ودی ہئی کہ تلے ٹھٹا ہے۔ ساݙے کول جیڑھے سورسز ہن، اساں ہر پاسے آسے پاسے نمبر مطلب کال گھمائی، فون کیتے، لیکن کوئی مستری اویلیبل کونی۔ شاہ زور آلا وی رکے ہن، مطلب انہاں ایہا ڳالھ کیتی اساں جیڑھی ہیلپ کر سڳدے ہیں، لیکن او وی اپݨے مطلب کماں آلے پاسے ویندے پئے ہن۔ تے مسئلہ اے ہے کہ اساں اپݨی جیک کوں اگر ٹو چین وی کروں تاں او اے ہے بھئی سی ایل نہ سارا ضائع تھی ویسی۔ خیر، سی ایل تاں ضائع تھیوݨا ہی تھیوݨا ہے۔ اساں ہک شاہ زور آلے نال ٹو چین کریندے پئے، جیڑھا سانوں گھن ویسی چنیوٹ بس سٹینڈ اݙے تے۔ اتھاں ونڄ کے مستری وی ہے تے اللہ پاک خیر کریسی، امید ہے بھئی اس جا تے ونڄ کے سیٹ اگر تھی ڳئی تے تھی ڳئی، جو نہ تھئی تاں وت کل صبح تھیسی۔ اچھا دوستو، جیڑھا بندہ مطلب جیڑھے بندے دی گݙی ہے، شاہ زور ہے، ساݙی گݙی کوں چھکی ویندی ہے، نہایت ہی اچھا بندہ، خود اس مستری نال رابطہ کیتا ہے تے آکھے گݙی تساں میری گݙی نال ٹو چین کرو تے چنیوٹ ونڄ کے بس سٹینڈ اݙے تے ونڄ کے انشاءاللہ تعالیٰ اتھاں مستری ہے تہاݙا اے سیٹ کر ݙیسی، تہاکوں جیڑھا مسئلہ وی تہاݙا ہوسی۔ تے گݙی ݙیکھو اوندی مطلب توڑ تک نہ اوندی گݙی دھواں مریندی ڳئی تے بریک شو سمیل وی چھوڑݨ لڳ ڳئے۔ تے فائنلی ناظرین، کوئی 23، 24 کلومیٹر دا سفر طے کر کے اساں پہنچ آئے چنیوٹ۔ لالا سانوں چھک گھن آئے۔ اللہ پاک ایندے رزق وچ برکت پاوے۔ تے مسئلہ اے بݨ ڳئے، لالے دا جیڑھا پچھے آلا پیدان آئی نا، اے ترٹ ڳئے۔ اے مطلب ایندا وی نقصان تھی ڳئے۔ نہایت ہی اچھا بندہ ہئی، ٻہوں ڈھگ۔ او اس وجہ توں میں تہاکوں آہدا پیاں نہایت ہی اچھا بندہ ہئی، کیونکہ ایندا پیدان ترٹے نا، تے اے گݙی توں لہے تے اس آکھے ساکوں اس ایہا ڳالھ کیتی کہ لالا ٹینشن نہیں گھنݨی، اس آکھے بے فکر تھی ونڄو، آکھے اے مسئلے بݨدے رہندے ہن۔ ٻہوں ہی اچھا بندہ ہے جی۔ خیر ناظرین، پیدان تاں ڳیا ترٹ تے ہݨ لالا تلوں جیڑھا جینوئن ݙنڈا لڳیا ہوندے نا گݙی دے فریم نال، اس نال بݨدا پیا تے ہک دفعہ ولا ٹو چین کر گھدی سے جی۔ اللہ پاک آسانی فرماوے۔ ہݨ ہولے ہولے ویندے پئے، جیڑھا ہے نا چنیوٹ دا بس سٹینڈ اݙا، اس سائیڈ تے ویسوں، لاری اݙا آکھوں چا، اتھے ونڄ کے ساݙا یعنی کہ امید ہے مسئلہ حل تھی ویسی۔ فائنلی ناظرین پہنچ آئے ہیں بس سٹینڈ چنیوٹ اݙے تے۔ اتھوں ہݨ الحمدللہ خیر و عافیت نال انٹر تھی آئے تے لالے کوں پتہ ہے مستری دا جیڑھا سانوں چھکی ویندا ہے، اے آپ اوندا کافی واقف کار ہی ہے تے اے لالا خود اتھاؤں چنیوٹ دا ہے۔ اچھا ناظرین، ساݙے کول ہݨ ݙو آپشن ہن۔ جس ٹائم مستری ݙٹھا نا، اس آکھے لالا ہݨ حصہ کھلاؤ یا صبح کھلا کے چیک کراؤ، لیکن واتی تہاکوں صبح ہی کھلاوݨا پوسی۔ اساں فیصلہ کیتے کہ ہݨ حصہ کھلینے چا، تے لالے آکھے بھئی اگر میݙے کول پئی ہویا تساں گھدی ونڄائے، تے وت آندے ویندے اپݨا سیٹ کروا کے لوا کے تے آندے ویندے وت میکوں ݙے چھوڑائے۔ اچھا ناظرین، اڄ قسمت ساݙے نال کھیݙدی تے کھیݙ ودی ہے نا۔ اچھا ناظرین، ٻہوں کو اچھے بندے ہن، انہاں آکھے اساں وی تہاکوں سیٹ کر رہے ہیں، جیویں ساݙے کول سیٹ تھیندی ہے تے اپݨا سامان لا ݙینے، تساں اپݨا سامان چائی ونڄائے، جس ٹائم تساں اتھاں سیٹ کروا گھن تو ساکوں واپس کر ݙیوائے۔ تے اے جے بندے ٻہوں گھٹ ملدے ہن۔ خیر، تہاکوں او ڳالھ کریندا پیام، قسمت ساݙے نال کھیݙدی تے کھیݙ ودی ہے نا۔ ہݨ جیویں سیٹ کرݨ لڳے ہیں، ٹائر شائر سائیڈ نال کھولے ہی سے، اے ٻاہروں بارش شروع تھی ڳئی ہے، چنڳی بارش شروع تھی ڳئی ہے، ݙیکھو اے۔ اللہ رحم کرے چاچا ارشد۔ تقریباً 1 وڄ کے تے 23 منٹ تھی ڳئے میݙے کول۔ خیر دوستو، جیڑھا کم وی تھیندا ہے اوندے وچ آہدن اللہ دے طرفوں کوئی نہ کوئی بہتری ہوسی، تاں ہو سڳدے ایندے وچ کوئی اللہ دے طرفوں بہتری ہوسی۔ اچھا، شکر خدا دا، اے سپیڈ دے وچ نہیں ترٹی۔ سپیڈ دے وچ نہیں ترٹی، بالکل۔ ایویں ترٹدی تے گݙی کلٹی کھا ویندی، جیویں اے شافٹ تلے ڈٹھی۔ ایویں ڳالھ ہے، تے مطلب ڈھیر سارا نقصان ٻیا وی کر سڳدی ہے۔ اچھا ناظرین، ہک مسئلہ ٻیا اس ٹائم بݨے جس ٹائم اساں حصہ کھولے تے وچوں گچھا انہاں کڈھ گھدے نا، تے انہاں اپݨے کول جیڑھا انہاں کول گچھا پیا حصے والا، انہاں میچ کیتے، ساݙی جیک گݙی نال میچ نہیں تھیندا۔ مطلب آکھݨ دا اے ہے کہ ساکوں صبح تک ویٹ کرݨا پوسی۔ باقی اے لالے ہوݨاں ویندے پئے، انہاں کوں میں بڑی منت کیتی ہے، چاچے ارشد دی منت کیتی ہے کہ تہاݙا اتنا کرایہ وغیرہ بݨدا ہے نا، اساں ݙے ݙینے، بڑی منت کیتی ہے، لیکن انہاں آکھے نا صرف دعا۔ اچھا ناظرین، صبح the time ہے، 7، 7:15 the time ہے۔ الحمدللہ صبح دی نماز پڑھ گھدی ہے، ہݨ اساں ویندے پئے فیصل آباد۔ اتھوں ونڄ کے اے کراس وی سیٹ کراوݨے تے اے جیڑھا پنین والا مسئلہ ہے نا، پنین کوں سیٹ کریسوں۔ اگر پنین مل ڳیا تاں وت تاں ٻہوں اچھی ڳالھ ہے، نہ ملا اگر ٻیا پاوݨا پیا تاں کڑا پوسی۔ اے جیڑھا اتے کڑا گراری نما بݨا ودے، اے پوسی تے تلوں نواں پنین ہی پوسی۔ ہݨ اللہ وارث ہے، فیصل آباد پہنچ کے پتہ لڳسی کہ کیا بݨدا ہے۔ اچھا ناظرین، اساں ہک چھوٹے جنے ڈبے تے ٻیٹھے ہیں، کوچ نما ڈبہ ہے، تے اللہ وارث ہے، تساں ساؤنڈ سݨو اے سی ٹائم دی۔ اچھا دوستو، اساں ہݨ جیڑھی گݙی تے ٻیٹھے ودے ہیں نا، چاچا ارشد آہدے اس دا جیڑھا گیئر ہے نا، اوندا پلے چیک کرو۔ اے ہݨ پلے چیک تھیندا پیا، چیک کرو۔ کیا کریندے ٻیٹھے؟ چنیوٹ توں فیصل آباد ٹوٹل 39 کلومیٹر دا سفر آئی۔ اچھا ناظرین، تھک ترٹ کے فیصل آباد آئے ٻیٹھے ہیں، اے سی ٹائم توں لے کے۔ کیویں آئی ہے؟ تے رکے اتھاں ہݨ پچھلی سائیڈ تے ہے لنڈا بازار، اتھاں ونڄ کے ݙیکھدے ایندا اگر درمیان والا جیڑھا پن ہے نا، او مل ڳیا تاں فائدہ تھی ویسی، نہیں تاں وت چاچا ارشد رپھڑ ہے۔ اللہ چنڳی کریسی۔ اچھا ناظرین، فیصل آباد دے اندر کو لنڈا مارکیٹ دے ناں تے مشہور ہے جگہ ہے، اساں اتھاں پہنچے ہیں تے اس دکان دے پہلے گاہک صبح صبح دے ٹائم اساں آسے، تقریباً باقی دکاناں پئیاں وی بند ہن، اے لالا سویلے سویلے کھولی پیا ہے۔ سب توں پہلے اس اے حصہ کھولے، سارے چیزاں چیک کیتیاں ہن اس، تے اس آکھیا بھئی میݙے کول جیڑھا ہے نا پنین پئے۔ اچھا پنین پئے تے اس ریٹ او منگے، اساں آکھیا اساں اے نہیں گھندے۔ پہلے اساں کوشش کیتی ہے کہ اگر ساکوں اپݨی گݙی دے نال دا پنین مل ونڄے تاں اساں او گھن گھنسوں، لیکن ساکوں او پنین نہیں ملا۔ تاں آخر کار اے جیڑھا تساں ݙیہدے پئے وے نا، اے ساݙا پنین ہے ناظرین، اے اڳوں ترٹ ڳیا ہے۔ تے ہݨ اساں اے فیصلہ کیتے کہ ٻیا تاں حل ہے کونا، پچھے چاچے ہن the family ٻیٹھی ہے۔ مسئلہ سب توں وݙا ساکوں ٹینشن جیڑھی ہے او اے ہئی کہ پچھوں فیملی ٻیٹھی ہے نا، تاں او ڈھیر سارے ٹائم دی ٻیٹھی ہے، اتوں بارش وی لڳدی رہی ہے، تاں مطلب اے ٻہوں مشکل صورتحال بݨی کھڑی ہے۔ تاں اساں اے فیصلہ کیتا، چلو پیسے جتنے لڳدے ہن، اساں اوں کول پنین ہی گھن گھدا ہے تے اساں آکھیا لالا سیٹ کر۔ اچھا ناظرین، اساں اے پنین گھن گھدا ہے تے ہݨ لالا شروع تھیندا پئے سیٹ کرݨ تے سب توں پہلے او کڑا کھلیندا پئے، کڑے دے نٹ جیڑھے لڳے ودن نا، اے جݙݨ دی گݙی اساں گھدی ہے، تاں مطلب پچھوں وی جیڑھے مالک کول ہئی، تاں اے نٹ پہلی دفعہ کھلدے پئے نے اس گݙی دے۔ اے مطلب اس کڑے دے نٹ جیڑھے کھلدے پئے نا، اے پہلی دفعہ کھلدے پئے۔ نٹ قابل پہلی دفعہ کھلدے پئے۔ ہیں؟ اچھا ناظرین، او پینین پیندے پئے ہیں تے اے جیڑھا ترٹا ہویا پینین تے کڑا ہے، اے کڈھ گھدا اسے۔ اے اپݨے کول رکھ گھنسوں، انشاءاللہ تعالیٰ اس کوں ولا سیٹ کروا کے نا اتھاں اے ولا گݙی دے وچ رکھ گھنسوں۔ اللہ نہ کرے کݙاں وت مسئلہ بݨدے تے وت اے بندہ اپݨے کول جو سی خود ہی بندہ پا سڳدا ہے۔ اچھا دوستو، جیڑھا اساں پینین گھدے نا، اوندے نال سانوں اے کڑا ملے، اے سامݨے والا، اے ساݙا پئے۔ اچھا ناظرین، ہک چیز کھلاؤ نا، نال 100 مسئلے ٻئے وی نکل آندن۔ اے ہݨ کپ وی خراب ہے، اندروں ݙیکھو، ایندے اتے ہلکیاں ہلکیاں جھریاں بݨیاں کھڑیاں ہن۔ تاں لالے ہݨ آکھے بھئی لالا اے چینج کرا گھنو بہتر ہے، اساں کوئی مسئلہ نہیں۔ ہݨ او چینج تھیندا پیا تاں اے وی چینج کرݨا ضروری ہے، اندر والی سائیڈ تے خراب تھیا ودا ہے۔ اچھا ناظرین، اے شافڑ دا اندر والا جیڑھا کراس ہے، او وی پاتا ڳیا ہے، نواں لڳا کھڑے اندروں والا۔ جیڑھی اے سائیڈ ہے، نہیں ہے، گوٹیاں شوٹیاں ختم ہن۔ تے ہݨ انشاءاللہ تعالیٰ جس ٹائم گھر ویسوں نا، اتھوں کٹا کے تے ہائی لیکس والا پویسوں۔ اچھا دوستو، جس ٹائم ساݙا پینین ترٹا ہے نا، اتھاں رگڑ آئی ہے، اس پاسے وی رگڑ آئی ہے تے ایندی پرلی سائیڈ تے وی رگڑ آئی ہے۔ خیر، اے ساݙا تیار تھی ڳیا فائنل مکمل، تے اے اس دا بل بݨیا ٹوٹل 8500 روپیہ۔ باقی نک سوک اساں دکاناں توں آپ وی گھندے رہے۔ اچھا دوستو، اس ولاگ وچ وائس اوور کرݨا مجبوری ہے، کیونکہ جیڑھی جگہ تے اساں ودے ہاسے، اتھوں شور شرابہ ٻہوں زیادہ ہے۔ خیر، اساں اے فٹ شٹ کروا کے مونڈھا تے شافٹ رکھ کے، تے میں مونڈھے تے شافٹ رکھی وداں، تے چاچا ارشد لݙا ودے اس گچھے نال۔ تے ہݨ اساں ویندے پئے چنیوٹ والے پاسے۔ چنیوٹ دا جیڑھا بس والا اڈا ہے نا، اتھوں کوئی سانوں گݙی لبھے، فوراً فوراً اساں چڑھ کے تے وت اساں ونڄوں چنیوٹ۔ خیر ناظرین، اساں چنیوٹ پہنچ آئے تے اے ساریاں گݙیاں سیٹ تھیوݨ واسطے کھڑی ہن۔ سی ایل وی نواں گھن گھدا ہیسے، تقریباً کوئی 2000 روپے دے وچ ساکوں ملے ود سلیکون۔ مستری بلو ناں توں مشہور، ایندا ناں ہے سدھا اسد۔ تے اے لالے ہݨ سلیکون لا کے ہݨ انشاءاللہ تعالیٰ اے حصے نوں فٹ کرݨا شروع کر گھدا اینے۔ اچھا دوستو، ہر شے فٹ تھی ڳئی ہے تے جیڑھا اے بچا ہویا ساݙا سی ایل ہئی نا، یعنی کہ موبلائل، او اساں اپݨے ڈباں چ پیندے پئے ہیں تے کتھائیں وی اے کم آ سڳدے اس وجہ توں۔ اچھا ناظرین، الحمدللہ جیڑھا حصے دا کم وغیرہ ہئی او تھی ڳئے۔ تے ساݙا اے جیڑھا شافٹ ترٹی ہے نا، تقریباً کوئی 10:45 وڄے ترٹی ہے رات دے ٹائم۔ تے ہݨ تھیندے پئن 2:45، ساکوں 15 منٹ تھی ڳئے، یعنی کہ فٹ کروا کے نکلے وے نے۔ باقی اللہ پاک آسانی فرماوے۔ گݙیاں جس ٹائم بندہ چلیندے تاں وت اے تاں مسئلے چاچا ارشد لڳے رہنے نا۔ ایویں نا؟ خراب ہی تھیوݨے۔ جو بندہ آکھے نا بھئی میں ہرو مرو بھئی میرا چکر اے ہی بچے تے میکوں اتھوں ہی کمائی بچے تے اتھوں ہی بچے، تے کوشش تاں ہوندی ہے، لیکن اے گݙیاں ہن وت انہاں خراب ہی تھیوݨا ہوندے، وت انہاں دے پیسہ ہک ہک نٹ دا چاچا ارشد ݙسا، جس ٹائم بندہ پردیس وچ ودا ہوندے کتنے لڳدے ہن؟ 100 ݙیوݨا پوندا ہے۔ اے بھئی لوگ یقین کرو ناجائز فائدہ چیندے، جس ٹائم ݙیہدے نا بھئی انہاں دی مجبوری ہے۔ تے سب توں وݙی مجبوری ساݙی اے ہے، ساکوں ٹینشن کونی گݙیاں خراب تھیندیاں رہندین، او تاں مطلب مسئلہ کون ہئی۔ ٹینشن اے ہئی کہ چاچے دی پچھوں جیڑھی ہے نا فیملی، او ٻیٹھے ہوئے ہن۔ تاں فیملی واسطے مطلب زنانہ بندہ واسطے بڑا مشکل ہوندا ہے کہ اتنے ٹائم تک بے آسرا ہو، ایویں آکھو چا، بے یارو آسرا مددگار آکھو چا۔ مطلب ٻاہوݨا بڑا مشکل کم ہوندے تے بعد انتظار ہووݨا کہ کس ٹائم فٹ تھیسی۔ تے ناظرین، اوہا ڳل کریندا پیام کہ فیصل آباد ڳئے سے، ڈھگ سارا مطلب اوکھ ݙٹھا ہیسے، نہ پاݨی ݙٹھا ہیسے، نہ تریہہ، وجہ کے ہئی کہ چاچے the family ٻیٹھی، او انتظار کریندی ٻیٹھی ہے۔ مطلب بڑا مشکل ہوندے انتظار کرݨا، وت زنانہ لوکاں واسطے زیادہ مشکل ہوندے، مطلب اس طرح دے حالات اگر بݨ ونڄن۔ خیر، دعا ہے کہ اللہ پاک کہیں دے نال وی اے مسئلہ مسائل نہ بݨاوے۔ اڄ دا ولاگ اتھائیں اینڈ کرینے۔ نویں اگر تساں سب ویور ہیوے تے ہک دفعہ سبسکرائب کر گھنسو تے ہک کمنٹ تساں لازمی کرنے ساݙی حوصلہ افزائی واسطے۔ باقی اڄ دا ولاگ اتھائیں اینڈ کرینے، انشاءاللہ تعالیٰ۔ ارشد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔